ان شاء الله تكونوا كامل بخير. اليوم on se retrouve pour une vidéo حنهضر لكم فيها على زيت جوز الهند. mais juste avant راح نهضر لكم على واحد البرودوي que j'ai reçu dernièrement. donc هذه c'est une coque de téléphone كما راكم تشوفوا. je l'ai reçu من le site personnalistacoque.fr ou la .com. l'essentiel نحط لكم le lien تاعهم في la barre d'information. Donc c'est une coque de téléphone en plastique dur. Elle est vraiment très solide. درتها déjà في التليفون تاعي كنت دايرتها و vraiment هايله. فوالا كما راكم تشوفوا elle est vraiment dure. bon جات فيها لهنايا je sais pas est-ce que كي حليتها انا ولا لحقتها هكذا. مي شوفوا كما راكم تشوفوا هنايا ليجيرمون مكسره مي ça gêne pas du tout. يعني في التليفون تجي très bien. Ça dérange pas. Alors le truc تاع هاد la coque c'est quoi? c'est que تقدروا توصلوا لها une personnalisation كيما حبيتو نتوما. يعني تحبوا تحطوا un texte, une image, les couleurs اللي حبيتو, des photos, enfin peu importe ديروها كيما حبيتو. وانا كيما شفتوا درت التصويره تاع ادريس لهنايا. ولا هنا من الفوق كتبت donc une petite citation: la famille c'est là où la vie commence et où l'amour ne finit jamais. ودرتها لهنايا genre un rose pâle. mais vous êtes كيما قلت لكم vous êtes libre. c'est ce qui est super intéressant مع هذا le site, c'est que تقدروا تحطوا فيها واش حبيتو. et c'est vraiment très sympa. وعلاه parce que je pense c'est une coque unique. واحد ما حيكون عنده la même كيما ديالكم, c'est juste impossible. donc voilà, نحط لكم le lien تاع le site في la barre d'information. ما عندهمش غير les coques, كاين d'autres trucs super intéressants. كاين تانيك les chargeurs, كاين les écouteurs. voilà, يعني عندكم دخلوا juste le nom تاع le téléphone تاعكم ومن بعد عندكم des possibilités incroyables. donc je vous conseille باش تروحوا تشوفوا le site تاعهم, ان شاء الله يعجبكم. voilà. Alors, on passe à la deuxième partie de la vidéo. donc راح نهضر لكم على زيت جوز الهند. alors انا هاد زيت جوز الهند كنت شريتها صافي quelques mois وهضرت لكم عليها dans un haul. قلت لكم بلي شريتها من درقانه واحد الحانوت اللي تما في المارشي جو كخوا, مي حانوت ماشي طابله. شريتها 95,000 ولقيتها ايور 100,000 ou plus, des fois 110, des fois 120,000. donc il faut vraiment demander le prix, ما تشوفش n'importe qui. alors هاد زيت جوز الهند صرات عليها une controverse. كاين اللي قالك c'est pas une vraie huile de coco, mais en réalité si. شوفوا المكونات: زيت جوز الهند سريلانكي طبيعي ونقي vraiment pur. وكيفاش تعرفوا بلك زيت جوز الهند تاع صح؟ هاي ليك لا فورم ديالها. انا كنت دايرتها في فريجيدير مي من بعد كيبست لي بزاف وليت خرجتها. دوك كما راكم تشوفوا راهي اون ديري تفوا لو كوكونو, سي لا ميم شوز. دونك كون نمسها هكذا تجيني فاسيلمون, genre c'est une pâte. تنحو كيما حبيتو et vous l'appliquez et ça sent vraiment la noix de coco pure et dure, ما فيها aucun parfum. كانت عندي واحد الوقت زيت جوز الهند تاع اوريفلام فيها بزاف لي بارفان اجوتي. هذه نو, هذه تريح نوع de coco tout simplement, شغل تاع الكاطو ولا فوالا. دونك زيت جوز الهند هاديه كيما قلت لكم لازم ما تكونش ليكيد. كي تحطوها في فريجيدار لازم تشد روحها باش تعرفوا بلي فغي, يعني فغي. وهاد لا مارك هاديه هيماني هادي, فهاد لا بوتاي هادي اللي تجي هكذا سي با لا بواط هادي بلوتو, سي با اون بوتاي. دونك الداخل كان فيها جور اون كانيت ومن بعد تنحوها تحلوها كوم اون كانيت. هادي الي تري بيان اي جو لا كونساي. الوغ انا نستعملها سورتو لشعري. نستعملها دونك كي ندوش ندير شويه باش نسلكو. دونك في بلاصه سيروم باسكو السيروم فيه بزاف لي برودوي شيميك ماشي ملاح للشعر. دونك جو كونساي باش تستعملوا ان برودوي ناتوريل. encore une huile c'est encore beaucoup mieux. دونك ندير فريمون قطره هكذايا في يديا نحكها مليح ومن بعد نواسي سورتو في لي لونغور اي لي بوينت. سورتو اللي عندهم شعرهم مزيت il vaut mieux éviter les racines. ou des fois بلو فوندردي ولا ندير ان بان دويل, يعني نبيت شعري في الزيت. ندير سوا زيت جوز الهند وحدها ولا نخلط لها دوطر زويل اللي عندي في الدار. تقدروا نديروا زيت زيتون. فوالا ليسونسيال بور نورير لو شوفو. دونك ندير ان بان دويل ونخليه فريمون جور 3 4 اور. دي فوا نديرو في الليل ونخليه ليه كامل اي يخرج شعركم فريمون رطب ويبقى يبري. اشاك فوا نروح عند الحفافه تقولي كيفاش راكي ديري باش شعرك يلبري كوم سا. en fait c'est tout simplement زيت جوز الهند. هذه الويد نوات كوكو ندير توجور مور لا دوش تاعي
نديرها avant ما نسلك شعري. Je l'applique et vraiment c'est hyper efficace. Alors, كاين بزاف اللي كانوا يقولوا لي بلي مليحه. Enfin, je vois تانيك des vidéos sur internet مليحه بزاف pour le démaquillage. استعملتها une fois parce que انا عندي un démaquillant و des fois في دارنا كي ما نديش معايا démaquillant نغسل tout simplement بالصابون. Je me casse pas trop la tête. Alors une fois كنت دايره un rouge à lèvres mat وما حبش يتنحى لي فاسيلمون. Du coup درت فريمون قطره تاع l'huile de noix de coco. حكيت هذيك البلاصه هذيك تنحالي facilement. Donc هذه elle est vraiment idéale pour se démaquiller. Donc كاينه une abonnée récemment elle m'a contacté قالت لي بلي دارت لها بزاف لي بوال في وجهها. donc il faut faire attention. انا ما نقدرش نقول لكم ديماكيو بها parce que j'ai pas essayé. قلت لكم j'ai essayé une seule fois يعني. ولا ما تقدروش ديماكيو ان اندروا كيما نقولوا لي ليفغ ولا لي يeux. استعملوها خطره في الغره مي ما تواسيوهاش اوتوماتيكمون parce qu'apparemment elle favorise la pousse des cheveux donc et des poils. donc il vaut mieux éviter au cas où. هذيك l'abonnée قالت لي كنت نطلص tout le temps في وجهي سما pour l'hydrater et tout. Résultat, elle a plus de poils, donc mieux vaut éviter. أنايا d'après mon expérience ما نقدرش نهضر لكم على le visage parce que نستعملها لشعري. mais je vous conseille باش لا تحبوا ديماكيو بها استعملوها غير في لا زون اللي راكم حابين تنحوا le maquillage. à part ça il vaut mieux utiliser un démaquillant classique. انا استعملت نيفيا. maintenant vous êtes libre كل واحد يستعمل واش يحب ou bien صابون هكا ما تكسروش كامل راسكم. فوالا j'espère نكون عطيت لكم des informations على هذه l'huile de noix de coco. ولا عندكم d'autres informations intéressantes n'hésitez pas باش تدخلوهم في les commentaires. donc نقول لكم تهلاو في روحتكم وفي الناس اللي تحبوهم. يا بيتو ان شاء الله.